مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک زانتکارے گوشیت، ہرچ سردست و زوراکیں حاکم وہدے بدکرد و سلکارانی پلہ مرزی ءَ بکنت، گڑا اودا بے میار و بے گناہانی کشگ بنگیج بیت۔ وژنود بات ئے۔ یک دانائے گوشیت، وہدے کہ تو یک لنککے دگہ مردمی ءِ نیمگا شہارئے، گڑا دلگوش و ہیالا بدار کہ سئے لنکک تئی وتی نیمگا اشارہ کنگ ءَ انت۔ سلامت بات ئے۔ یک کواسے گوشیت، وہدے کہ وانگ و زانگ و دربرگ ءِ مول و مراد لاپ ءِ شوہازگ بہ بیت، گڑا چشیں چاگردانی تہا لاپ ءِ گلام پیداک بنت، رہشون و رہدربر پیداک نہ بنت۔ سلامت بات۔ یک شہزانتے گوشیت، زہم ءِ ٹپ جسم ءِ سرا لگ انت، روچے نہ روچے وش بنت، بلے زبان ءِ ٹپ ارواہ ءَ زدگ کن انت و ہچبر دراہ نہ بنت۔ سلامت بات۔